خبردار، پهلوان سان مقابلو ڪر، پهلوان سان، پهلوان الهجڙو نواني، نواني پهلوان، واه واه، ادا علي ناچائي، ڀلن جي تياري جي باري ۾ ڳالهائيندي ته پوء چوندا، واه واه، ادا ادا هل پوء ادا، ڪلر هل ميدان ۾، ادا ٿلو الهجڙا، پهلوان واه واه، انهيء مقابلو. حاجي چوندو هي دوباره ملهه ٿيندو، ڇو ته هن جو گوڏو، هن جو هٿ. مهمان پهچڻ وارا آهن. مهمان قابل زندگي جي لاء پهلوان واه واه ۽ چادر چاڙهي ملاکڙيو خاص مهمان. سندرو ٺاهه نه پوء تون سڏ ڪريان. سندرو تنهنجو ڪيسا وڙهيندو. معشوق سان معشوق ٺاهه تون سدا اٽايو. پهلوان ڪولر هاڻ وڻي جيڪو ڇڪ ها جيڪو وڻي ٻئي ٿي ڇڪيو پر مل جلدي ڪني ڇو ته رئيس غلام قادر مري جي ايندا ته هو ملاکڙي جا اڄ مهمان اڄ ڪافي سنڌڙي مان جبار مري هاڻ ملاکڙي جا مهمان سمن سرڪار جي نگري واڙي لنڊ وارا لنڊ جو قدر ڪيو. حڪم ڪر. وارا نظر ڪڍڻ وارا ويٺا آهن. اهو تنهنجو بندوبست ڪبو. ڇو ته لڳائيندو وري شيدي گهرائيندو ته نظر ڪڍندو هو. ڪيڏانهن ويندو؟ ناظرون ماڻهن کي ٻيو پڇندا آهيو پر تون ٿڪ ٿڪ ها وڏي ڪيڏانهن ويندو؟ وڏي ڪيڏانهن ويندو؟ ڪپڙا پا ڪپ تون پور معصوم جو چڪي ۽ معصوم جو سندرو چڪي. وري ڀاء غلام الدين پاران آيل سڀن ڀائرن کي ڀليڪار. ويرا الله ڏنو خود پنهنجي مائٽ کي هٿ پيو هڻائي. ڀاڙي الله ڏنا واه ڀاڙي الله ڏنا پنور واه واه 2000 تي مقابلو آ 2000 تي. هاء رسولا ٿورڙو مونکي خبر آ تون جيڪو جيڪو ڪم ڪريون مونکي خبر آ پر بهرحال واه واه ها مجيد متان چئه ته اندر خبر ئي ها واه واه بابو بهرحال واه بابو the واه پنور واه هل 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 اڳيان ويو اڳيان ويو اڳيان ويو اڳيان ويو اڳيان واري سمن سرڪار تنهنجو ملاکڙو ڀائي رئيس پهچڻ وارا آهن رئيس غلام قادر مري صاحب واه اڳيان ويهي رهو ڪرسين جي اڳيان ڪرسين اڳيان ويهار ماڻهو واري پنور واه اڳيان ڪرسين جي ماڻهو ويهار رئيس غلام قادر مري اجي معشوق مري ٻئي سهڻا ايندا.